Hello everybody, it's BBD from Darkside, and welcome back to another video. Today we are back playing Pokemon Ultra Moon, and the twist this time is my grandma's playing. Everybody seems to have really liked whenever my grandma playing Plants vs. Zombies, so we're switching it up a bit. We're going to Pokemon. She really wanted to play it because I really record a lot of Pokemon and Shiny Hunts, and she wanted to understand what the heck the game's all about. So, very heartwarming, very nice of her. And yeah, hopefully you enjoy the video. This is not her first time playing. She's played for like I'd say 15 minutes before. Just barely gone through the tutorial, caught a single Pokemon, and then power died and we had to reset everything. She's done that twice, because power died twice. And that was like a few months ago, whenever we first uploaded the Plants vs. Zombies one. So she doesn't remember anything about the game, anything about the story. This is pretty much her coming back to the game for the first time ever, pretty much. So if you enjoy the video, you can leave a like and subscribe. My grandma would really appreciate it. And let's just jump right into it. Oh, real quick as well. For some reason, my mic keeps making buzzing noises whenever I upload something, whenever I record something. And that's been happening for the past couple of videos. I've realized the issue. We switched to a solar panel instead of subscription power, because over here where I live, there's subscription power. There is government power. And we got a solar panel to reduce the amount we pay, because my goodness, things are cost way too much nowadays. So because we got a solar panel, for some reason, it's been making some interference. The reason why you can't hear any buzzing noises right now is because I switched to subscription power for just a couple minutes while I record an intro and figure out what the heck's going on. So apparently, whenever it's solar panel power, my mic keeps buzzing like crazy. It's very annoying, and I really don't like it. I'll try to fix it, I really will, but sadly, I don't think I'll be able to. So there's always going to be buzzing noises. I'll try my best to fix it, but I don't know, we'll see what happens. Anyway, let's just go right into the video. هلا بتفقسي تكمل الديالوج الحكي. بس تشوفي هاي الحمراء اللي هونيك عم تنط معناته فيك تكمل الديالوج. ما عجبني. الان بدك تروحي تنبسطي بالفستيفال وهي بدها تضلها هون عم تفتح العلب لانه هلا نقلته. هلا انزل لتحت لاكل باب تحتك. لا تحت. ايه لا تحت. اوكي طلعت من البيت. You've got rolled no that you انه انت اخترتي عم يقول لك انه انت نقيتي رولت وهلا صار معك وبتقدري بدل ما بس تقتلي البوكيمون تقدري تلقطيهم. We can also try to catch them. كاتش يعني كاتش تلقطيهم تلقطهم. I'm wall. I'm you. M catch them يعني. You option this pocket 10 ايه بوكي بال بال مزبوط بالز بوكي بالز بول بوكي بول. طلع لك اول بوكيمون شو حيكون؟ جرابن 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 ومعك راولت. اوكي شو بدك تعملي؟ فيك تقتليه؟ فيك تلقطيه؟ شو بدك؟ اقتله. كيف بدي اقتله؟ لا بدي القطه انا. بدك تلقطيه؟ اوكي. شو اول شيء لازم تعمليه وقت ما حضرت الفيلم؟ شو اول شيء عمله؟ كب عليه قبله. نسيت. ضربه. ف ايه ضربه قصدي ايه. ايه فعل فايت في اس اي اه. انت هلا شفت الفايت كيف مضويه؟ ايه في اس اي اه. ونقي وحده من هالاتاكس. طلعي هون هيدي نورمال وهيدي جراس وهي نورمال. هلا كل شيء قلت لك اياه. شو اقوى موف عندك؟ جراس. شو اقوى موف عندك ضده للباك تايب؟ أقوى موف؟ أقوى موف ما بعرف. فا شو بدك تستعملي؟ تاكل. إسا بدك تضربي اسمع. آه ما شيل دم. شيل شوي دم ما مبين. ضربي إسا مبالو هلأ بتشوفي. خليك عم تطلعي فوق في إسي. آه خليك عم تطلعي فوق بس تضربي. صار دمه على نصه. بدك تاخذي تشانس وتضربيه اسا مرة
ولا لا بدك تكبي طابة؟ لا بكب طابة. اوكي تتكبي طابة بدك تروحي على الباق. صرتي على الباق شفتك في مضوية فقسي عليا. اوكي هون هلا نحن بالبوشنز هون بالميديسن. اوكي روحي على اليمين هون كمان ميديسن بس فاضية وهون الطابات. هلا بعمل بالطابة. ايه فقسي عليا منقيتيها لكي بوكي بول. يوز فقسيها هلا تستعمليها. هاي وحدة اثنين يس ثلاثة اسا بيقدر يطلع منها بعد ثلاثة. والله ايه شو لقطي. اوكي بدك تعطي اسم بدك تسمي ولا تتركي جرابن؟ هو ما اسمه جرابن. هو اسمه جرابن. جرابن اسمه؟ ما نقيت غير شي انا اسم يديك شكله نقيته. هيداك اول واحد نقيتي اسمه راولت. ايه هيدا جرابن. هذا تين هذا بوكيمون يلا لا اعطي خلص خلي جرابن. فتي على بوكيمون ريفرش ما في مشكله بنبلش بها. اوكي بدك غانجي كي برانجو طعمي اول شيء. حي الله وحده حي الله وحده حي الله وحده ما فرق. خليكي فقسي وحطيها قدامه. خليكي فقسي ما تشيلي اصبعك على الماوس ابدا. اكل من ايدك. اسا طعمي واثنين غيره فيك تنقي لون غير يلا بدك اياه. اسا في وحده اسا بدك طعمي وحده تانية هو بيقدر ياكل ثلاثه. طعمي حرام خليه ياكل. هلا بتشوفيه عم ياكل شوي على البطيء شفتي شبع لانه شبع. هي اخر وحده يعني. اوكي ملح سيلو كيف بتملح سيلو خليك فقسه هون اكثر شيء بيحبه. ملح سيلو ملح سيلو ملح سيلو هيك يعني. اوكي هلا امشي لهونيك هون هيك وروحي على الشمال فقسي اثنيناتهم مع بعض شمال وفوق مع بعض اذا بدك تفقسي. ما طلع لك ولا بوكيمون. واو ها هيدي اول ترينر باتل. شو يعني؟ إذا بتطلعي وين فوق هونيك شفتي هون في طابة وحدة بس معناته مع بوكيمون واحد بس. أنا معي أكثر معي. أنت معك اثنين. كيف ما كان معي 10؟ بوكيمون. بوكيمون. مش طابة. بدك تهجمي بدك تغيري بوكيمون شو بدك تعملي؟ لا بهجم لأنه أنا ليفل أعلى. أكثر ليفل أعلى. شو بدك تستعملي؟ حقول لك هلا هيدا يلا ضدك نورمال تايب. معناته بياخد دامج عادي بكل شيء تقريبا. جرول؟ شو؟ بياخد الجرول؟ لا لا ما ضروري. انسي موضوعها على الاخير ما حتستعمليها ابدا. بياخد الجراس لكن؟ الجراس لانه التايب تبعك بيخليه اقوى. انزل لتحت وايه استعمليها. انت اسرع منه لانه ليفل اعلى اكيد. هي كمان بتهجم. شلت لك شيء اثنين. اسا مرة استعملي هجمة. هذا بكون اخر ضربة. هاي هي وهذا الفايت هي بتخسر وتصير تدفع لك مصاري. خسرت يعني انا ربحت. وقفة لكن هذا الصبي اللي هون فيك تعملي بوكيمون باتل معه او فيك تمشي من هون وراه وتروحي وراه وتقطعي بلا ما تحاربي. بس اذا مشيتي من وراه في جراس شفت هذا العشب الطويل تول جراس معناته ممكن يطلع عليك بوكيمون. يطلع لي بوكيمون. شو بدك؟ مجرب. شو بدك؟ من وراه. اوكي جربي روحي على وراه. وقفي انتبهي على مهل. برافو. ولا فوق طلع لك بوكيمون. طلع لك يانغوس. يانغوس يانغوس ولك وراولت
ليفل 3 يانجلوس. شو بدك تعملي؟ بدي ألقطه. اوكي، كيف تلقطيه؟ كيف ألقطه؟ بستعمل راولت؟ كبي طابة؟ كبي طابة. اوكي، شفتي هاي الطابة اللي هون؟ قسي عليها. اوكي، ولا كيف استعمليها؟ شو طلع؟ شو؟ شو هيدا؟ هذا اسمه راكراف، تقدر تلعبي معه اذا بدك. بدك تلعبي معه؟ ناكو صار قدامك دغري. لعبت. وقفي. في هون ولد تاني بده يحاربك، بدك تحاربيه ولا تروحي بالعشب؟ كاتربي دودة. بدك تلقطي الدودة ولا تقتليها؟ معه بيتشو. هذا البيتشو هو البيبي تبع بيكاتشو. اوكي، هو الكتريك تايب. ليفل 6 انت ليفل 8، شو بدك تعملي؟ بتضطر تحارب، ما فيك تعملي ران، ما فيك تكبي طابات. ما فيني كب طابات؟ لا. لكن شو بدي اعمل؟ بدك تحاربي. فايت. فايت او تغيري بوكيمون او او تستعمل بوشن. شو اقوى موف عندك؟ الجريس. صح، استعمليها. اسرع منك. كمان وطى لك الديفنس اسا مرة. ديفنس بيتوطى 6 مرات. راح البيتشي تبعه. هلا حيكب بوبليو. حيكب بوبليو يلي هو ووتر تايب. يعني ضعيف. فشو بدك تعملي؟ سويتش تغيري البوكيمون ولا تضلك عم تعملي براولت؟ لا خليني مع راولت. هيدا قلنا مائي ما هيك؟ اوكي، لكن في اسي على الفايت لانك قتلتي بوبليو من قبل صرت بتشوفي كل شيء. افكتيف، سوبر افكتيف، افكتيف. استعملي السوبر افكتيف. ها هي ربحتي. خلاص عرفتي؟ خلص. قلنا عم نعمل 57 و5 ثواني. بس ما صاروا ساعة يعني. يعني خلص صاروا ساعة يعني. خلص.